Good Choice Studio and Islamic Network. حتى على أرجو أحد غيرك اللهم ومدى فتنه قوتي وقصر عنه عملي ولم تنتهي إليه رغبتي ولم تبلغ مسألتي ولم يجري على لساني مما أعطيت أحدا من الأولين والآخرين من اليقين فخصني به يا رب العالمين. فصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله صدق الله العظيم. إن الله وملائكته يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ادھے تے درود پڑھنا ہے نہ کہ سبحان اللہ آخنا ہے. پڑھو درود شریف سارے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. اللهم صل وسلم وبارك على من منه انشقت الاسرار وانفلقت الانوار وعلى اله الاطهار واصحابه الاخيار. نبي سرور هر رسول ولي کلام اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ احمد رضا فاضل بریلوی سے میں مدحت مصطفیٰ کا آغاز کرتا ہوں. نبی سرور ہر رسول و ولی ہے. کون جی؟ کون سرور ہے جی؟ تھوڑا اچا بولے جی، ذرا اور اچا بولے جی. اے جی کون سے نبی؟ نبی تو اور بھی ہیں، کون سا نبی سرور ہر رسول و ولی ہے؟ کون سا نبی؟ وہ جنہیں محمد و احمد کہتے ہیں، وہ جو فرماتے ہیں علی خمسۃ اسماء انا محمد و احمد وان الماقی الذی یمخ اللہ بی الکفر وان الحاشر یوشر الناس ولا قدم یوم القیامہ وان العاقب والعاقب الذی لیس بعده نبی. جو فرماتے ہیں محمد بھی میں ہوں، احمد بھی میں ہوں، ماقی بھی میں ہوں، عاشر بھی میں ہوں، عاقب بھی میں ہوں. جو فرماتے ہیں فضل تو علی الانبیاء بست اوتی تو جوامع الکلم ونصرت بالروح واغلت لی الغنائم وارسلت للخلق کافا وجعلت لی الارض مسجدا وطهورا وختم بالنبی. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت. ایک منٹ، نعرہ رسالت دا جواب کرسیاں والے نوں نہیں دینا چاہیے. ادھر جڑے علماء بیٹھے ہو، علماء دی شان چوکھی ہے، ایسی وجہ تو تے چوکھی ہے کہ ہاتھ تساں پہلے جانے. اے پٹھی کنگا بہ رہی ہے، گنڈیریاں والے ہاتھ چکتے پہن مولویاں دے تھلے ہاتھ. او میں صدقے، ہم جتنا صدقہ کھاتے ہیں سرکار کا اتنا کوئی بھی نہیں کھاتا. نعرہ رسالت بولو، لبے لبے لبے. پرابلم ہے،
اب بندہ سمجھتا ہے کہ حضور دے نام تے بھی بولنے نال میری شخصیت وچ فرق پے گا. شخصیت پتر بندی ہو دوں ہے جدوں متھا تیرا ہوئے تے نال اے نام نہ دے اعلان کی. اے سر دو منٹ ٹھہرے ٹھہرے. شخصیت تبھی بنتی ہے. اے بچیو جنوں رنگ لگے نے لائے مدینے والے نے اینج میں اٹھ کے ویکھ لین دیو. اگر تہانوں کوئی شک ہے تے دسو نا. حضور جی پہ فرما دین الا وانا حبیب اللہ ولا فخرا وانا حامل لواء الحمد ولا فخرا وانا اول شافع و مشفع ولا فخرا وانا اول من يحركو الک الجنہ فجبته اللہ لی وشدغلنی ہا وما فقراء المؤمنین ولا فخرا وانا اکرم الاولین والآخرین. ہوں بولو لبے لبے اور چا بولو اور دونوں ہاتھ کھڑے کر کے بولو. اور سنے میں عرض کر دوں اور سنو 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 اے جڑا تساں زیادہ تڑپ رہے ہو نا قرآن دی قسم مصطفیٰ لے کے قیامت کے دن تمہارے پاس آئیں گے. اے میں نو 30 پاریاں دی قسم ہے میں نرا خطیب نہیں ہوں. مجھے بخاری حفظ ہے حفظ ہے حفظ ہے. کچھ سمجھ آئی کہ اگلی بھی گئی. اے علماء دا جمع غفیر ہے پڑھن کلمہ کہ تواڈے کول پہلے آن گے یا کہ ہور کول. مصطفیٰ نے فرمایا صدیق تم بھی سنو عمر تم بھی سنو عثمان تم بھی سنو علی تم بھی سنو. میرے رب میں نوکیا ہے ادھی امت یا تے لے جاؤ جنت وچ یا پھر شفاعت لے لو. میں نے شفاعت لی ہے. کچھ سمجھ آ رہا جے او کچھ سمجھ آ رہی جے. قبلہ و کعبہ حضور بڑی سرکار سلام. نبی موسیٰ علیہ الشریع رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خیرت بین الشفا و بین ان یدخل نصف امتی فی الجنہ فاخترت الشفا لانها اہم و اقوى اترونها هي للمتقين. لا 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 ہن بولو لبے اور چا بولو لبے لبے. توجہ جی شاہ جی حضور اے سیداں دا نام ہی میں آخر وچ لے سا تے تواڈے ابے ہوراں دے وی آخر وچ لے سا. نا او دا بندا ہے جدی خاطر جگ بنایا گیا ہے. ساریاں دا میں لواں گا لواں گا اینڈ وچ. میں چج نال ٹردا بے چجا نہیں. سکھ چج کوئی یار مناون دا تند سدھی چرخے پاون دا. بات پہلے اس کی ہوگی جس نے رب کو سب سے پہلے بنایا. اوے حضور تو اگے کوئی ہے او دسو اے نہیں. او چڑیو بولو ہے نہیں. میرے مولوی برا بولو ہے نہیں. او سارے سید بولو ہے نہیں. حضور فرماتے ہیں نا بولو من تن شکو ان ہول ارض زمین کھلے گی تو پہلے میں اٹھاں گا. حضور فرماتے ہیں انا اولہم خروجا باہر نکلنے والا بھی پہلا میں ہوں. حضور فرماتے ہیں انا خطیبہم انا قائدہم اذا وفدوا وانا خطیبہم اذا انصتوا وانا مبشرہم اذا خبز انا مشفعہم اذا خبزوا وانا مبشرہم اذا عایسوا الکرامۃ والمفاتیح یوم عزم بیریکا وانا اکرم ولد آدم علی ربی. سبحان
سبحان الله سبحان لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك اور اونچا بولو او چلیو بولو چلیو او چلیو بولو سنے سنو او دسو مولوی پراو گلاں غلط کر رہے ہو چاچو جی چاچو سارے بولو من سب نبیشن من سب نبیشن من سب نبیشن اون سنو اے گل غلط کر رہے ہو میں سونا فرماندا ہے اول میں سبحان اللہ سونا کے فرماندا ہے اول اللہ دی قسم ہے تو سارے مولوی ملا پڑھدے ہاں ان جابر ابن عبد اللہ رضی اللہ تعالی عنہ قالا قل تو یا رسول ہن بولو سمجھ آ رہی جتھوں میں غلط گل کراں نا جی اوتھوں مینوں روکنا اونج ویسے اجے تک ماں جمیاں نہیں کوئی کیوں جے کنڈ پیچھے علی دا ہاتھ ہے اجے تک تے ہے نہیں بولو اب سنیں کیوں ہے جو میرے تے یار بیٹھے ہوئے نا مفتی صاحب اے مفتی صاحب میرے یار نہیں اے اے حضور نے ان اول اول اے جی تے جڑے تساں بٹھائے نا سنگھی علماء چو کے انہاں نو اے تے پوچھ لو نا احمد رضا بریلوی نے کیا لکھا ہے کہ بسم اللہ الرحمن الرحیم دا ترجمہ کیا ہے صوفیاء کے نزدیک سبحان اللہ اے تے گل پوچھو حضور فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم میں بھی رب نے آغاز مصطفیٰ سے کیا ہے